السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ تؤتی اکلها کل حین باذن ربها ویضرب اللہ الامثال للناس لعلهم یتذکرون۔ ومثل کلمة خبیثة کشجرة خبیثة اجتثت من فوق الارض ما لها من قرار۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں راج ءِ سولیں بچ و شاہی تبیں مات و گوار۔ شما دیست کہ اللہ رب العزت ءَ مثال داتت یک مبارکیں دانک و گپے ءَ کہ آ چو پاک و پاکیزہ و خیر آروکیں درچے پیما انت۔ فرمان کو نوں ہما درخت تؤتی اکلها کل حین، ہر وقتی کہ موسم کیت آ وتی فصل ءَ پہ آسودگی دنت۔ و اے تمامیں کاراں آ درچک کن باذن ربها، گوں وتی رب ءِ امر و حکم و اجازت۔ اللہ ءِ امر ءِ پائبند اے۔ چہ حکمے کہ چہ اللہ رب العزت ءِ طرفا آرا رستہ، ہما حکم ءِ سرا آ کار بند۔ ویضرب اللہ الامثال للناس، و اللہ رب العزت اے مثال و ماننداں پہ مردمان بیان کن، لعلهم یتذکرون، تاکہ آ نصیحت بزورن۔ یلہ نہ انت، سر وت نہ انت۔ ادا یک پائبندی ہے، یک نظم و نظام و قانونے ہست۔ اگو ہمے نظام و ہمے قانون ءَ گرہن بستگاں۔ اے مثال پمشا بیان بنت تاکہ مردم پنت و عبرت بگرن۔ اے و بوت کلمہ طیبہ، و کلمہ طیبہ معنی لا الہ الا اللہ۔ و اے کلمہ طیبہ کہ دل ءِ تہا وقتی کہ کشگ بی، گڑا آئی ثمرات ہم کلیں کش و گوراں گندگ۔ و یک دگہ مثالی کشجرة خبیثة، مثل کلمة خبیثة کشجرة خبیثة۔ و گپے کہ سلین و خرابین و گندگینے، آئی مثال و مانند ہم چو سل و گندگین درختے پیما انت کہ آ درخت بے ثمر و بے بریں درختے، ہنچو زمین سرا چست بی، ہمدا خشک بی، ہمدا گار بی۔ بلے آ درخت کہ پاک و پاکیزین و خیر و برکت داریں درختے، آ درخت چو آ درخت قائم و دائم، اوشتوکیں وتی جاہ۔ چہ ہورے بی، چہ گواتے بی، چہ لوڑے بی، چہ دنزے بی، چہ ڈکالے بی، چہ آبادی بی، ہم ہستے و ہم وجودے ہستے۔ بلے سلیں خبرے مثال چو ہما درچے پیما۔ و اے سلیں خبر چیے خبرے؟ شرک، کفر۔ ہرچ گپے کہ شرکی خبرے بوت یا کفری خبرے بوت، آئی مثال و مانند چو ہما جر و ریمے پیما انت کہ زمین سرا سربرت ردی، جہلا آئی روتگ نہ روان و زمین معمولی اثرات ارا متاثر کنن۔ دیر نہ بیت کہ انو سبزیں، پدا زرد بیت، پدا خشک بیت، پدا گار بیت وتا۔ اجتثت من فوق الارض، ہنچو رستا چہ زمین سربرا، یعنی تہا زمین جہلانکیاں آئی روتگ و ریشگ ایر نہ کپتگا۔ ما لها من قرار، گڑا اے پیمیں درہچارا ہچ پیمیں ثباتی و قراری نیست، آ وتی جاہا گڑا تاں دیر وترا داشت نہ کن۔ گڑا شرک و کفر خبر ہم ہمیش انت۔ چیا کہ شرک پدا یک جاہی یک خبری سرا نہ اوشتی۔ یک بیماری اے انسان آرا کہ گیرت، آرا جاگہ پہ جاگہ بارت و پہ شکون دیمی دا۔ دوری دنت دیم پہ جہان۔ و ہر کجا کہ نقصی تاوانی ایمان و دین و عقل و فکر بگندی، ہمودا آرا دور۔ و ہمے پیما کفر۔ اے انسان کہ اللہ رب العزت ءَ پہ وتی مرضی و پہ وتی طاقت و قدرت ءَ پیدا فرمائینتا و اے وتی کلیں جہان آئی دستا داتگ انت۔ اللہ ءِ ہور، اللہ ءِ گوات و اللہ ءِ داتگیں رزق و روزی کہ اللہ ءِ امر ءَ پیداگ بنت و جوڑ بنت، انسان ادا و اودا آیانا سرینی و چہ ہمشاں پہ وت رزق و روزی پیداگ کن و اولی بدقسمتی کارے کہ کنتے خدای نہ منگے، کفر۔ گڑا اشی خبر جہل نہ رو، اے ہمدا زمین ءِ سرا ترپلیں و چہ ہمدا گار بی۔ گار بی مانا دیمترا قیامت روچ کہ بی پر آئی ہچ پیمیں اجرے، ہچ پیمیں ثمرے اے گپانا گون نہیں۔ در صورتے کہ کلمہ طیبہ ہرچ فصلے و ثمرے پر آئی محفوظ و قیامت روچا آئی دردا وا۔ گوں ہمے دانکا مرچی دیوانا سر بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔